ناظرین عوامی نیوز میں خبرن سلسلو جاری ہے ان وقت ھيومن مان خبر ڈیندا آهن ھيومن ۾ اسرائيل پاران مظلوم فلسطينن مٿان ظلم ۽ بربريت خلاف انٽرنيشنل ھيومن رائيٽس آبزرور نوشھروفيرو ۽ انجمن ازگريا ھيومن پاران صحافي نثار احمد لهراني محمد قاسم جوني جو طفيل احمد عباسي ۽ ٻين جي اڳواڻي مٿن ۾ بينرز ۽ پلي ڪارڊ کڻي نادرا آفيس کان پريس ڪلب تائين اچي ريلي ڪڍي وئي ريلي ۾ شريڪ اڳواڻن ۽ شهرين اسرائيلي ظلم ۽ ڏاڙ خلاف سخت نعري بازي ڪندي فلسطيني عوام سان يڪجهتي جو اظهار ڪندي چيو ته مسلمانن جي مقدس قبلہ اول تے یہودین جے ظلم کے کدیں بھی برداشت نہ کیو ویندو اساں فلسطینن سان گڈ آئیں وے اسرائیل جی گنڈا گردی جی سخت مزاحمت کیوں تھا مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewsht.com